بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل میٹھی سرائیکی HZ۔ Video شروع کرݨ توں پہلے جیں جیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ول شروع کریندے سے اڄ دی مزیدار ویڈیو۔ اچھا، میں تہاکوں اڄ ݙساں کہ میں اپݨے نیلز کٹ کرݨ آلی ہاں اڄ۔ تے ارمان وݙا لڳدا پئے، بندے دے مرݨ جتنا ارمان لڳدا پئے۔ پہلے تاں ݙیہدی ہاں کہ انہیں دی نیل پینٹ لہیندی ہاں، اگر صحیح ہوسن، دل کریسی تاں کٹیساں، نہ تاں کائنا، لیکن امی نے آکھیا کہ کٹݨے تے کٹیندی ہاں اڄ۔ ݙیکھو تے میݙے نال نال رہوے، ایویں آکھو میں ٻہوں وݙی قربانی ݙیندی پئی ہاں۔ تے ہوں کولوں پہلے ہک دفعہ ول آہدی ہاں، ریکویسٹ کریندی ہاں کہ میݙے چینل کوں لازمی سبسکرائب کر گھنو، لائک کرو، کمنٹ کرو، بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلو، ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو۔ ریموور چا تے میں نیل پینٹ لہیندی ہاں، ولا ݙیہدے سے انہیں کوں کٹݨے یا نہیں کٹݨا، میݙے نال نال رہوے، ویڈیو کوں سکپ بالکل نہ کرے۔ تے کتھاں ریموور، ریموور، ریموور؟ ہاں، اے لتھے ریموور۔ تے اے نال کپاہ چائی کھڑی ہاں۔ اے وی تھوڑا جیہاں لاساں، ایندے نال پوری تھی پووے۔ اے کیا لکھا ہویا ہے؟ میڈورا nail polish remover with conditioners, Medora of London, made in Pakistan. اے اپݨا سارا سامان وغیرہ چا گھدے می تے اتھاں ہئی اندھارا، ایݙوں ونڈو دے قریب ٻہہ تے، اتھاں کے ٻہہ تے نیلز ہی لہیندی ہاں تے کو کٹ وی کریندی ہاں۔ اک کیمرہ ایڈجسٹ کر گھناں سیلفی سٹک نال۔ کیمرہ وی ایڈجسٹ کر گھدے۔ اے ہے نیل کٹر، انہیں دی قربانی کیتے۔ اے کپاہ کاٹن چائی ٻیٹھی ہاں۔ تے اے ہے وے میڈورا نیل پالش، اینکوں پہلے تاں لہیندی ہاں۔ اے وی تھوڑا میکوں لڳدے پورے تھیسن، پورے نو دی نیل پالش لاہندی ہے، پتہ نہیں کیا نا، ہک تاں اے وٹیندا وی نال ودے۔ کیویں لاسی؟ چلو، ایندے نال لاہندا وی ہے یا کائنا؟ اے پتہ نہیں کیا لڳا۔ لاہندی پئی ہے۔ ݙیکھو۔ اے ریموور ہک سال پراݨا ہے۔ میں تاں آکھیا خراب تھیا پیا ہوسی، نہوں وی میݙے خراب تھئے کھڑن تے انہیں کوں کٹݨا ہی پوسی۔ پیلے تھئے کھڑن، یا تاں دھووݨا پوسی یا انہیں کوں کٹݨا پوسی۔ دھویساں تاں صحیح، لیکن ٻہوں خراب تھئے کھڑن، انہیں کوں کٹݨا ہی پوسی۔ لیکن پہلے ول وی چیک کر گھندی ہاں، زیادہ خراب ہوسن تاں کٹیساں، نہ تاں کائنا کٹیساں۔ تقریباً سال تاں تھی ڳئے میں انہیں کوں ودھیندی ودی ہاں۔ اے نہیں کھلدا پیا، پتہ نہیں کیا ہے، اتنی سخت۔ لاہندی آندی ہے، ایں نہوں دی تاں لہہ ڳئی ہے مکمل، ایندی وی تھوڑی تھوڑی لاہندی آندی ہے۔ جلدی جلدی میں انہیں کوں لہا گھناں یکے نہوں تے ولا تہاکوں ݙکھیندی ہاں۔ ایں میکوں مشکل تھیندی پئی ہے کیمرہ پکڑݨ تے ݙکھاوݨ، الاوݨ، بلکہ لاہندی پئی ہے، تساں ݙیکھو ٻیٹھے۔ اچھا، ایندے کولوں اے آلی جیڑھی ریموور ہے نا، ایندے نال میں کݙاہیں کائنی لہایا۔ میݙے او ٹشو والے ریموور ہوندے نا، او چنڳے ہوندے، میں تاں اوہی یوز کریندی ہاں۔ اے میݙے ختم تھی ڳئے۔ نال ہمسائیں کولوں منگی ہے، بچی تھوڑی جئی پئی ہے۔ میݙے کولوں کھلدی نہیں پئی۔ Welcome back viewers. میݙے ہتھ توں نیل پینٹ صفا تھی ڳئی ہے، ݙوہیں ہتھ توں، اے ٻئے ہتھ تے وی، اے ٻئے ہتھ تے وی۔ ہݨ نیلز وی بالکل ٹھیک ٹھاک تھی ڳئن۔ مطلب پہلے جیویں پلاٹ نظر آندی پئی تاں او ختم تھی ڳئی۔ اے کپاہ چٹی تے ہݨ کیویں تھئی پئی ہے، نیل پینٹ کولوں یکی خراب تھئی پئی ہے۔ اے یکی نیل پینٹ ایندے وچ بھری پئی ہے۔ میݙے نہوں صفا تھی ڳئن، لہہ ڳئے نویں توں۔ نہوں پیلے جیڑھے ہن، او ہی صحیح تھی ڳئن۔ ہݨ میں کٹڑن، دل تاں کائنی آہدا پیا، لیکن کٹݨے تاں ہن۔ کٹاں نہ کٹاں، قربانی ہے، ایویں بندے دے مرݨ جتنا ارمان ہے۔ دل کائنی آہدا پیا میکوں کٹݨ دا، لیکن ول وی کٹݨے تاں ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہ، دل نہیں آہدا۔ ہتھ کمبدن میݙے۔ نہ، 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 نہ۔ بالکل نہ۔ نہیں، نہیں۔ نہیں میں کٹیندی، نہیں دل آہدا۔ ہک سال تاں تھی ڳئے میں ودھیندی ودیاں، میݙی اتنی محنت ہے۔ ݙوہیں ہتھ تے ہݨ نیل پینٹ تاں لہا گھدی میں تے کٹیندی نمی۔ تے ویورز، کٹݨ دا ارادہ بالکل کائنی، نہ میݙا دل آہدا پئے۔ تے اتھائیں کریندے پئے سے اڄ دی ویڈیو دا اینڈ۔ ملسوں ہک نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔